واجہ اے سوال ہستیں، برات ءَ سوال کتا کہ چو بلوچ علماء کرام سک باز ہستیں، برات گوشی بلوچ علماء کرامانی چین کتابے ہستیں اور اگر ہستیں تو آئی ناما جو ہستیں مارا بگوش کتا کہ۔ جی محترم، بلوچ علماء کرام الحمدللہ باز کتاب لکھتا، بلے چیزے کہ منی علم ہستیں تو منش زاناں، مئے ہم عصر مئے دورے سمجھنا کہ مئے واجہ مولانا عبدالغفار زامرانی رحمت اللہ تعالی علیہ بوتا کہ آئی وتی سمجھنا زندہ لہتے کتاب لکھتا اور مستریں خدمت آئی ہمیں بوتا کہ آئی قرآن مجید تفسیر کتا بلوچی زبانا، ترجمہ و تفسیر، مختصر تفسیر۔ جی ہاں۔ سمجھنا کہ الحمدللہ مئے جماعت امیر واجہ شیخ علی محمد ابو تراب حفظہ اللہ تعالی تقریباً 2000 نسخہ آئی سمجھنا طبع کت، فری تقسیم کتا۔ ماشاءاللہ۔ اے سمجھنا اور ہنو اے بلوچی تفسیر القرآن الکریم واجہ عبدالغفار زامرانی ہے گئے۔ جی۔ تو اے ہنو مجمع ملک فہد مدینہ منورہ سعودیہ ہم زیر طبع ہیں۔ ماشاءاللہ۔ سمجھنا دوبارہ شی بلوچی ہم تصحیح کنگ کتگاں واجہ چکا شیخ عطاء الرحمن۔ جی۔ اور تفسیر توکا اگر غلطی وغیرہ بوتا ہم کشتگاں اور آ سعودی سمجھنا مجمع ملک فہد طبع بوگا ہیں۔ ماشاءاللہ۔ اے 2000 نسخہ مئے جماعت امیرہ مرکزی جمعیت اہل حدیث صوبائی امیر واجہ شیخ علی محمد ابو تراب طبع کت و مفت تقسیم کتا۔ تقریباً ہنو کٹتا موجود نہ ہیں۔ سمجھنا، بلے اے واجہ کتابیں بلوچی تفسیر ہیں۔ اور دگہ واجہ شیخ عبدالغفار رحمۃ اللہ علیہ کتابے ہستیں، نماز رسول، بیائے نماز رسول آوانے، جی۔ اے ہم بلوچی زبان آئیں گو۔ اچھا۔ بیائے نماز رسول آوانے، ہما وڑک نبی کریم صلی اللہ علیہ وسلم نماز ونتا بلوچی زبان آئیں گو اور ان صلاۃ الرسول، واجہ نماز وانگ طریقہ چون بوتا، اے ہم بلوچی آں، اش سرا ہم پدا دوبارہ کار بوگا انت و تحقیق و بلوچی غلطی و خطابتی غلطی، اے ہم واجہ رحمۃ اللہ علیہ کتاب ہیں۔ دگہ کتابے سمجھنا واجہ لکھتا کہ آ صفانی بارہ ہیں، صفوف سیدھا کنگ بارہ و ہمیں چیزانی بارہ ہیں گو۔ اشی نام کشف الکسوف مسائل الصفوف۔ اے اردو آئیں۔ اچھا، اردو زبان ہے۔ سمجھنا، اے اردو زبان آئیں، واجہ شیخ غفار رحمۃ اللہ علیہ لکھتا صفانی سیدھا کنگے ڈبوگے بارہ آئیں۔ جی۔ ہمیں وڑا مئے واجہ شیخ عبدالغفار رحمۃ اللہ علیہ یک کتابے وتی زگری براتانی واسطہ لکھتا جی۔ کہ زگریاں گوں قرآن دلگوشی۔ زگریاں شما قرآن دلگوش بکنے، جی۔ تو آ قرآن شمارا صحیح رہنمائی کن، کئے حق انت تو کئے باطل انت۔ بے شک، اے ہم بلوچی زبان آئیں جی۔ اور یک وشیں کتابے، سمجھتے نا؟ جی۔ اور دگہ مئے سمجھنا واجہ مولانا عبدالحق بلوچ صاحبہ ہو یک کتابے آئی منی کرا ہستیں، بلکن دگہ کتاب آئی لکھتا بلے منی ذہنا نیست۔ جی۔ بلے یک کتابے واجہ لکھتا زگری مسئلہ۔ سمجھے نا؟ ادا زگریانی حقیقت و آہانی عقائد و آہانی بنیاد چہ کجا اتکگ وغیرہ کتا، اے واجہ لکھتا۔ بلوچی زبان ہے جی؟ بلوچ، اے اردو آئیں۔ اردو آئیں، اے جی۔ اردو آئیں۔ بلوچی زبان ہم یلا صرف واجہ محمد غفار صاحبہ چیزے نمشتہ کتا۔ جی۔ اور اے دگہ عالم ہم بلکہ نمشتہ کتا، منی علم توکا نیستا۔ جی۔ دومی مئے سمجھے نا عالم واجہ مولانا عبدالغفور دامنی رحمت اللہ علیہ ہم مئے مکران یک بلاہیں ٹوہیں عالمے ات و یک مورخے اسلامی تاریخ توکا ہستن۔ جی۔ اور آ پاکستان و جامعہ اسلامی دوئیں بلاہیں جامعہ توکا متخرجیں عالم دینے ات۔ آئی ہم کتاب لکھتا، یک مستریں کتابے آئی لکھتا اضواء التوحید۔ توحید بیان توکا ایں، جی۔ اردو زبان آئیں، ضخیمیں کتابے جی۔ اور باز وشیں کتابے، عقیدہ توحید تمام مسئلہ سر آئی ادا سمجھنا چے کتا اور آ یک انچیں کتابے کہ اگر آئی تعلیمی ادارہ نصابان توکا وانینگ بہ بی ہم آئی قابلیں کتابے۔ جی۔ اور عام مئے ڈاکٹر یا اے دگہ طبقہ حضرات آئی مطالعہ بکناں تو آہانا باز قیمتی فائدہ دنتے۔ سمجھنا؟ جی۔ دگہ واجہ کتابے سمجھنا ارکان الشرح ارکان الایمان۔ ایمان ءِ ارکان ایمان ءِ شرح و آئی تفسیر، اے اردو زبان آئیں، بلے اشی ترجمہ ہم ابو عمار آسکانی مئے مند یک نوجوانے ہستیں، بلوچی ترجمہ ہم آئی کتگ، اے سمجھنا آئی اولی دوئیں طبع۔ بلوچی اردو دوئیں ہستیں۔ اردو بلوچی اردو دوئیں ہستیں۔ اے آئی سمجھنا بلوچی اردو ترجمہ ایں۔ ماشاءاللہ، سمجھنا؟ جی۔ اے واجہ عبدالغفور دامنی صاحب کتاب ایں، ماشاءاللہ۔ شرح ارکان الایمان۔ یک اضواء التوحید، یک شرح ارکان الایمان۔ دگہ کتابے واجہ لکھتا اصدق القصص۔ قرآن مجید ہما راستیں قصص کہ قرآن مجید توکا موجود ہیں، جی۔ آ سمجھنا ہم اردو زبان آئیں، اے واجہ لکھتا۔ اور ہمیں وڑا احسن القصص، بہترین قصہ قرآن مجید توکا ہم واجہ عبدالغفور دامنی صاحب ہے گئے، سمجھنا، اے ہم اردو زبان واجہ لکھتا۔ جی۔ اور دگہ سمجھنا یک کتابے عربی ہم واجہ دو سے کتاباں لکھتگنتی واجہ عبدالغفور دامنی صاحب ہے۔ ماشاءاللہ۔ اور اے یک مجمع المعلومات، درست معلوماتی چیزاں عربی زبان آئیں اور اشی ہم باز کوشاں کہ انشاءاللہ آئی بلوچی یا اردو ترجمہ بکنن تو اے انو صرف عربی آ اے انو عربی آ رسیتے۔ اچھا۔ سمجھنا، اے ہم واجہ عبدالغفور دامنی صاحب ہے کتابے، یک جیدیں عالم دینی، اللہ تعالی مغفرت بکن۔ آمین۔ دگہ مئے عالمی ہستیں مولانا عبدالمجید خارانی صاحب۔ جی۔ خاران ء گئے اور آ جامعہ اسلامیہ متخرج ہے۔ آئی ہم لہتی کتاب لکھتا، یک کتاب آئی لکھتا، فہم دین، دین فہم۔ جی۔ آ سمجھانا سوال و جواب شکل آئیں گو۔ توحید و دین اسلام بارہا، آ ہم یک انچیں کتابے کہ آئی اگر یک وتی نصاب توکا مدرسہ والا داخل بکنا، جی۔ سمجھانا۔ اور دیگہ سمجھانا نماز، پنچ نمازانی مسائل بارہا، اے تبا بوتگن دوئیں کتاب۔ اچھا، جائز ہیں جی۔ سمجھن جائز ہیں۔ دیگہ دو کتاب آ ہم کمپیوٹرنگ چیز توکا گوزگا آئیں گو۔ کمپوزنگ بیگا۔ کمپوزنگ بوگا جی۔ آئیں گو۔ آ ہم وشیں کتاباں سمجھانا۔ یکی آہانی ہمشیں کہ سمجھانا، کسانیں عمل اور آہانی بلاہیں اجر۔ العمل الیسیر سمجھانا، والاجر العظیم، کبیر، جی۔ کبیر سمجھانا۔ جی۔ عمل تی کسانوکیں عملے، بلے آئی اجر ہنچو مزنے سمجھانا کہ آ انشاءاللہ ہم تبا بوگا آئیں گو۔ اور دیگہ دو سے کتاب واجہ عربی زبان ہم لکھگا آئیں گو۔ جی۔ اور یک جیدیں عالمی میں خاران توکا صحیح عقیدہ ہے۔ جی۔ اے منی ذہن توکا استاں۔ واجہ مفتی شاہ الحق صاحب ہے، بلاہیں مکتبہ ہستیں، آئی ہم چیزے کتاب لکھتا۔ بلے منی کرا ادا موجود نہ ہاں۔ جی، اور انشاءاللہ۔ آ واجہ عبدالمجید صاحب کتاب فہم دین منی کرا ہستے، ما ونتا، باز وشیں کتابے، خاصتاً ابتدائی طالب علمانی واسطہ و آ مردم کا نوک لوٹی اسلام بسکی، آئی واسطہ ایک بہترین کتابے۔ ماشاءاللہ۔